واقف نه وڻڪار جي، ناهيم ساڻ سمر. اڳيان جيڪا وڻڪار آهي، انهي جي واقفيت به ناهي مون کي. واقف نه وڻڪار جي، ناهيم ساڻ سمر. گڏ مون سان سمر يا زاد راهه به ڪونهي. جي ماڻهو ويندا ته پاڻ سان گڏ سمر کڻندا هئا. ظاهر آهي اهي سپر مدينا اهي هوٽلون ته هيون ڪونه جو ماڻهو ڪٿي بيهي ۽ ماني کائين. جانب ڌاران جيڏيون ڀروسو نه ڀر. جانب کان سوا ٻيو ڪنهن تي ڀروسو نه ٿو ڪري سگهجي، نه ئي ڪير اوهان جي ڀر کڻي سگهندو. سفر ۾ سيد چئي آهي نه ڪو آڌر. هن سفر ۾ ملي سيد چئي ٿو ڪنهن تي به آڌار ناهي. هي ولهي ڪري ور، تون رهبر رسج راهه ۾. هاڻ هي ولهي، بيواهي، ور پئي ڪري، جنهن جو ڪو واهه وسيلو ناهي، ڀٽڪي پئي هيڏانهن هوڏانهن، تون رهبر رسجم. جي رهبر ملي وڃي ته منزل يقيني آهي، نه ته هي ڀٽڪي ڀٽڪي مري ويندي. اي ڪم ڪوهيارن، جو کيون کڻن پاڻ سين. اهو ڪوهيارن جو، ڪوهيار معنيٰ ڪيچ مڪران، پري وارو علائقو، اهو ڪوهيارن جو روزمرهه جو ڪم آهي ته جيڪي راهه ۾ ٿڪجو ٿا وڃن، توبهان وارا، ته انهن کي هو روز کنيو پار ٿا لنگهائين. ڇڏي اڌر نڌر اڀري سڀ نڀايو نين. هي جيڪي راهه ۾ پنهنجي توانائي پوريون ڪري ويهن، اڀريون، اڌرون، نڌرون، توبهان واريون، انهن کي هو روز ٿا ڪر پار لنگهائين. ڇڏي وڃن ڇپرين ائين تان هوت نه ڪن. ڪٿي راهه ۾ رولي وڃن ته بابا اهو هنن جو وڙ ئي ناهي. هو توڙ پڄائيندا آهن. ڏونگر منجهه ڏين دلاسا درماندين کي. ڏونگر معنيٰ ڏکي جاء تي پوء جيڪي پريشان حال آهن انهن کي دلاسو اها ئي ذات پاڪ ڏيندي. ڏوري ڏوري ڏي ٿڪيس ٿورو ڪر تون. آئون هلي هلي ٿڪجي پيو آهيان مون کان اصل ڪجهه به ڪونه ٿيو. پنڌ اڙانگ پٽيين ڇپر ڪونهي ڇي. پنڌ به ڏکيو آهي. جبل جو ڇيهه به ڪونهي. هڪ پاهڻ، ٻيو پرڏيهه، تون موٽ سٻاجها سپرين. پاهڻ معنيٰ پٿر. پير ۾ جتي به ڪونهي، پٿر به آهن، پرديس به آهي، پر تون موٽ سٻاجها سپرين. ور م وساريج، آئون جيئان تنهنجي آسري. الله سائين مون کي نه وسارجين. آئون تنهنجي آسري تي پيو جيئان. آڏو ڏونگر جو سجهي، سو لطف ساڻ لنگهائج. اڳيان جيڪو ڏونگر آهي، جبل آهي يا جيڪو ڏکيو اڻانگو پنڌ آهي، پيو سجهي، سو ڪر اسان کي آساني سان پار ڪرائجين. اڳيان عبداللطيف چئي تون آري ڄام اچيج. لطيف جي تمنا ته ڏسو نه. سردارن ڪريمن کي سڏ ٿو ڪري، صدا ٿو هڻي، اڳيان عبداللطيف چئي تون آري ڄام اچيج. مون نماڻي کي نور سين، هتان لالڻ لڏائيج. آخري جيڪو سفر آهي، سو مون کي پنهنجي نور سان طئي ڪرايو اوهان. ڪامل ڪن ڪريج هي فريادون فراق جون. ڪامل معنيٰ مڪمل، فراق معنيٰ وڇوڙي واري حالت ۾. ور وراڪا وڪڙا، چاڙهي ڪا آئون چاڙ. هن پنڌ ۾ ور به ان، وراڪا به ان، وڏا وڏا وڪڙ به ان، چاڙهي ڪا ۽ چاڙ. چاڙهي ڪا معنيٰ هڪڙي زگ زيگ چاڙهيون، هڪڙي چاڙهي تان چڙهان ٿو، وري ٻي چاڙهي اچي ٿي وڃي، چاڙهه به آهي مٿي، Inclination. برهمڻ جو بر ۾ ڪو ستر رک ستار. برهمڻ معنيٰ سسئي. پهرين ڌوٻياڻي هئي. پهرين برهمڻ، پوء ڌوٻياڻي، پوء ٻروچاڻي، اها پوري ٽرانزيشن آهي سسئي جي، پر اهو موضوع ناهي چونڪه انهي تي پوء ڳالهائبو. غالباً دوست ٻه ڏينهن پهرين ڳالهائي به چڪا آهن. برهمڻ جو بر ۾ ڪو ستر رک ستار. ستر معنيٰ پردو رکجئين. بر ۾ ڪو معاملو ٿي وڃي ته اتي ته ڪو واهه وسيلو ڪونهي. اي اڙين جا آڌار، ٿي وسيلو وير تون. وير معنيٰ پهلوان، وينجهار، وارث. متان ور وسارين، ڪوهيارن تون ڪاند. پائي لڳس پاند، ٻاروچل ڪا ٻاجهه ڪرين. ڪيچان آيو قافلو، جتي ٽنڊيليان ٽئونرن، منهن موچاري ماڻڪي، مديني ڌڻين. ماڻڪي معنيٰ اک جي پتلي. جي ڪهي ڪوهيارو آيو، ته ورتو واس وڻن. جڏهن هو هستي اچي وئي ته وڻن کي به جيئن بهار اچي وئي. اتي اڻسونهن ٻاروچا ٻيلي ٿئين. اتي جيڪي اڻسونهان آهن، انهن جو به جيڪو سو ٻانهن مان جهلي اڪار جيئن پار ڪرائجي. ڪرڙا ڏونگر ڪهه گهڻو، جتي جبل جامو جام. ڪرڙا معنيٰ ڏکيا، ڏونگر جبل، ڪهه معنيٰ پنڌ، جتي ڏکيا جبل آهن نه، گهڻي پنڌ وارا. ڪرڙا ڏونگر ڪهه گهڻو، جتي جبل جامو جام. سمر ري سيد چئي، ڪنهن ۾ گهڙي ڪام. سمر کان سوا سيد چئي، اتي ڪا گنجائش ناهي وڃڻ جي. هاڻ اهو ثمر ڪهڙو آهي اتي؟ منهنجي خيال ۾ لطيف اتي ثمر عبادت کي چوي ٿو يا نيڪ صالح عملن کي چوي ٿو. مهندا محمد ڄام وچ وسيلو ناهي ڪو. جيڪڏهن اوهان چئو ته محمد جي صلي الله عليه وسلم جي سردارن ڪريمن جي ذات پاڪ کان اورتي ڪو وسيلو ته برابر اور اورتي ڪو وسيلو ناهي. جيڪڏهن اوهان کي ڪو ڪا شيء بخشائي ڏي ته اهو به انهي در تان وٺي ڏيندو. ڪو انهي در جو ٻچڙو وٺي ڏي اوهان کي ڪو يا انهي در جو ڪو حجتي غلام جنهن جي غلامي اتي قبول پيل هجي.